ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار. بۈگۈن نەچچە ئايلىق تەييارلىقتىن كېيىن، بېلگىيەنىڭكى پايتەختى بريۇسسېلدا مۇشۇ ياۋروپا پارلامېنتىنىڭ ئالدىغا پۈتۈن دۇنيادىن ھەر قايسى تەشكىلاتلار ئورتاق بىرلىشىپ، ھەمكارلىشىپ، چوڭ بىر غەلىبىلىك نامايىشنى ئېلىپ باردۇق. بۇنىڭغا ئۆزۈڭلارنىڭ خەۋىرى بار. تۈركىيەدىن ئۇزۇن يولدىن كەلگەن بۇ نامايىش ئۈچۈن زاتەن بۇرۇندىن تەشۋىقاتىنى ۋە ئورۇنلاشتۇرۇش خىزمەتلىرىنى ئېلىپ بارغان سېيىت تۇنتۈرك ئەپەندىم بىلەن بۈگۈن بۇ يەردە ھەمسۆھبەتتە بولاۋاتىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم، خوش كەلدىلەر. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئۇزۇن يولنى بېسىپ كەپلا، جاپا چەكلە، ئاللا رازى بولسۇن. ئەستەغپۇرۇللا. يا، جاپا ئەمەس. رەھمەت. جاپا ئەمەس. بۇ مىللىتىمىز ئۈچۈن ھەر بىر باسقان قەدەملىرىمىزنىڭ ئەجرىنى ئاللادىن ئالىمىز. بۇ بىزنىڭكى ھەم دىنىي، ھەم مىللىي مەجبۇرىيىتىمىز. بىز ئەمەس، ئاۋسترالىيەدىن، ئامېرىكادىن، كانادادىن، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن، ئورتا ئاسىيادىن، تۈركىيەدىن نۇرغۇن قېرىنداشلىرىمىز كەپتۇ. ئەلبەتتە، بۇ بىزنىڭكى بىرىنچىسى بىر ئۇيغۇر بولۇش مەجبۇرىيىتىمىز. ئۇيغۇرلارنىڭكى بۈگۈنكى كۈندە خىتاي كوممۇنىست ھاكىمىيىتىنىڭكى شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنى يوق قىلىمەن دېگەن بۇ ۋەھشىي سىياسىتىگە قارىتا بىزمۇ قولىمىزدىكى ئىمكان شارائىت نىسبىتىدە بۈگۈن ياۋروپا پارلامېنتىنىڭ ئالدىدا بريۇكسېلدە بىرلەشتۇق. نەچچە مىڭ ئۇيغۇر بۈگۈن خىتايغا بولغان نەپرەت ۋە غەزەپلىرىمىزنى، ئىمانىمىزنىڭكى ئاجىز بىر جۈملىسى بولغان، ھېچ بولمىسا ئاۋازىمىز بىلەن بولسىمۇ خىتايغا نەپرەتلىرىمىزنى ئوتتۇرىغا قويدۇق. بۇ، ئەلبەتتە، بىزنىڭ، مەن بۇرۇنمۇ سۆزلىرىمدە دېدىم، نامايىش بىزنىڭ نىشانىمىز، مەقسىتىمىز ئەمەس. ۋەتىنىمىز مۇستەقىل بولغۇچە، مۇشۇ نىشانغا يەتكۈچە بىزنى بىرلەشتۈرىدىغان ئەڭ كۈچلۈك ئامىللاردىن بىرسى. ھەم ھازىرقى شارائىتتا، بۇ خەلقئارا ۋەزىيەتتە خىتايغا باشقا بىر ئىش قىلىش ئىمكانىيىتىمىز يار بەرمەيۋاتىدۇ. ھېچ نەرسە قىلماي تۇرۇپ، خىتاي بىزنى تېررورىست دەۋاتىدۇ. بىر قىساس ئالماي تۇرۇپ، بىزنى تېررورچى دەپ لاگېرلارغا سولاپ، بىزنى يوق قىلىش ئالدىدا خىتاي. ئەلبەتتە، بىز مۇشۇ كىچىك ئىشلاردا بولسىمۇ، مىللىتىمىزنىڭ ئاۋازىغا ئاۋاز قوشۇپ، مىللىتىمىزنىڭ بوغۇلغان ئاۋازىنى خەلقئاراغا نامايان قىلىش، ئەلبەتتە، بۇ بىزنىڭ مەجبۇرىيىتىمىز. شۇ يوسۇندا، شۇ سەۋەبتە بىز بۈگۈن بريۇكسېلدە بىرلەشتۇق. ئەمما شۇنى دېمەكچىمەن، بۇنى بريۇكسېلدىن ئېلان قىلىۋاتىمەن. رابىيە خانىم بىلەن بۇ بىر نەچچە قېتىم بۇنى بىز مۇزاكىرە قىلدۇق، بۇ تەكلىپنى ئوتتۇرىغا قويدۇق. خەلقىمىز، ئاتا-ئانىلىرى، ئۇرۇق-تۇغقانلىرى، ئاچا-سىڭىللىرى، ئاياللىرى، ئەرلىرى، ئاكا، ئاچا، ئىنىلىرى، مىللىتىمىز يوق قىلىش گىردابىدا. بۇنداق بىر مەزگىلدە بىزنىڭ ئەمدى سىياسىتىمىزنى، مۇشۇ سىياسىتىمىزنى ئۆزگەرتىشىمىز كېرەك دېگەن شوئاردا يېڭىدىن مۇشۇ شەرقىي تۈركىستان مۇستەقىللىق ھەرىكىتىنى ئېلىپ بېرىۋاتىمىز. بىز بۇ نامايىشلار بىلەن ئەمەس، بۇندىن كېيىن بەلكىم خىتاي بىزنى ئۆلتۈرۈپ يوق قىلىمەن دېگەن مۇشۇ سىياسەتكە قارىتا تاقابىل تۇرۇشنىڭكى بىر يولى، يا ئۆلەم، يا كۆرەم دېگەن مۇشۇ مەيدان بىلەن ئوتتۇرىغا چىقىشىمىز كېرەك. بۇنى قانداق قىلىمىز دېسەك، مىسال، ھەر بىر دۆلەتتىكى خىتاي ئەلچىخانىلار ئالدىدا، ئەگەر بىزگە دىنىمىز، شەرىئەت بىزگە يول قويىدىغان بولسا، ئاچلىق ئېلان قىلىش. پۈتۈن دۇنيا بۇنى بىلسۇنكى، ۋەتەندىكى قېرىنداشلىرىمىز بىلەن بىرگە بىز تەڭ باراۋەر ئۆلگىلى رازى. يا ئۇلار ھاياتتا قالسۇن، يا بىزمۇ ئۇلار بىلەن بىرگە ئۆلۈپ، بۇ يەر شارىدىن يوق بولاپ تۈگەيمىز. ياكى بىز مۇشۇ مەيدانىمىز بىلەن ئوتتۇرىغا چىقىپ، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننى مۇستەقىل قىلىمىز. بۇ ھەقتە نېمە ئىش قىلىمىز دېگەندە، ئەلبەتتە بىز روزا تۇتىمىز، ئاچلىق ئېلان قىلىمىز. ھەر بىر خىتاينىڭكى ئەلچىخانىسى ئالدىدا ئولتۇرۇش ئارقىلىق، سۈكۈت قىلىش ئارقىلىق، تىنچلىق بىلەن شۇ دۆلەتتە ياشاۋاتقان قانۇنغا بويسۇنۇش ئارقىلىق بىز خىتايغا بولغان نەپرەتلىرىمىزنى رابىيە خانىم ئامېرىكىدا مەن ئاچلىق ئېلان قىلىمەن دېدى، شۇ ئاداققىچە، ئاياققىچە. دېمەك، سىلەر بۇنى قوللاپ، باشقا ھەر قايسى دۆلەتلەردىكى قېرىنداشلارنى بۇنىڭغا چاقىرىۋاتىلار. ئەلبەتتە، بۇ پىلاننى رابىيە خانىم بىلەن بىرگە دېيىشتۇق، مەسلىھەتلەشتۇق. تۈركىيەدە بولامدۇ بۇ؟ رابىيە خانىم بۇنى BDT ئىشخانىسىدا ياكى ئامېرىكادىكى خىتاي ئەلچىخانىسى ئالدىدا باشلايمەن دېدى. بىزمۇ پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلار، شەرقىي تۈركىستانلىقلار ۋە تەشكىلاتلىرىمىز ئەينى ۋاقىتتا مۇشۇ پائالىيەتكە ئورتاق ئاۋاز قوشۇپ، خىتايغا بولغان مەيدانىمىزنى ئوتتۇرىغا قويىمىز. بۇ، ئەلبەتتە، خەلقئارادىمۇ بىر دىققەت قوزغايدىغان، بۇ ئۇيغۇرلارغا نېمە بولدى، ئۇيغۇرلار نېمە قىلماقچى، بۇ خىتاي نېمە ئىش قىلىۋاتىدۇ دەيدىغان سوئالنى ئوتتۇرىغا چىقىرىدىغان، بۇ سوئالغا جاۋاب ئىزدەيدىغان بىر پۇرسەتنى مەنچە ئوتتۇرىغا چىقىرىدۇ دەپ ئويلايمەن. شۇنىڭ ئۈچۈن بىز مۇشۇ بۇ ھەرىكەت پۈتۈن دۇنيادىكى تەشكىلاتلار بىلەن ئورتاق ئېلىپ بېرىلىدۇ. ئەلبەتتە، بۈگۈنكى، مىسال، مۇشۇ بريۇكسېلدىكى پائالىيەتكە پۈتۈن تەشكىلاتلىرىمىز قانداق ئورتاق ئاۋاز قوشقان بولسا، مەن ئۈمىد قىلىمەنكى، بىزنىڭكى مۇشۇ ئاچلىق ئېلان قىلىش، سۈكۈت تۇرۇش ياكى ئەلچىخانا ئالدىدا ئولتۇرۇش بىلەن مۇددەتسىز بىز تاقابىل تۇرۇش پائالىيىتىنى ئېلىپ بارغان ۋاقتىمىزدا، مەن ئىشىنىمەن، پۈتۈن تەشكىلاتلىرىمىز، پۈتۈن ئۇيغۇرلار، مۇھاجىرەتتىكى پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلار بۇنىڭغا ئورتاق ئاۋاز قوشىدۇ ۋە خىتايغا دۇنيا جامائەتچىلىكىنىڭكى، BDTنىڭكى، ياۋروپا پارلامېنتىنىڭ، ئىسلام ئىشبىرلىكى تەشكىلاتىنىڭمۇ ئەلۋەتتە سوئال سورىشىغا بىز بىر سەۋەب ئوتتۇرىغا قويىمىز. بۇ مەسىلە يالغۇزلا خىتاينىڭ ئىشىكلەرنى تاقىۋېلىپ، لاگېرلارغا سولاپ، ئۇيغۇرنى ئۆلتۈرۈپ يوقىتىدىغان بىر مەسىلە ئەمەس ئىكەنلىكىنى، پۈتۈن دۇنيانىڭمۇ ئىگىدارچىلىقىدا، پۈتۈن دۇنيانىڭمۇ مەسئۇلىيىتىدە، ئىسلام دۇنياسى بولسۇن، تۈرك دۇنياسى بولسۇن، ئىنسانلىق ئالىمى بولسۇن، ھەممىسىنىڭ مۇشۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىدە، لاگېرلار مەسىلىسىدە بىرەر بىر مەسئۇلىيىتىنىڭ بارلىقىنى بۇلارغا بىز تونۇتۇپ ئوتتۇرىغا قويۇشىمىز كېرەك. بۈگۈن بۇ يەردە پۈتۈن تەشكىلاتلارنى كۆردى. سىلىمۇ يىراق كۆرمەي بۇ يەرگە قاتناشلا. يەنى بۈگۈنكى ئورتاق پۈتۈن ئۇيغۇر تەشكىلاتلارنىڭكى بىرلىشىپ بۇ نامايىشنى قىلىشىدا سىلەر بۈگۈن ئۇيغۇر تەشكىلاتلىرى ئىتتىپاقلىشىشقا قاراپ قەدەم تاشلىدى ۋە ئىتتىپاقلاشتى دەپ قارامدۇ؟ ئەلۋەتتە، بۇ بىزنىڭ ئورتاق دۈشمىنىمىز بولغان خىتايغا قارىتا بىزنىڭ ھەممىمىزنىڭكى ئىشبىرلىكى قىلىشىمىز، بىرلىشىشىمىز، كۈچىمىزنى بىرلەشتۈرۈشىمىز، بىر مەيدانغا چىقىشىمىز، بىر يەڭدىن قول چىقىرىشىمىز، بۇ بىزنىڭ مەجبۇرىيىتىمىز. مەن بۇرۇنقى سۆھبەتلەردىمۇ دېدىم، بىزنى بىرلەشتۈرىدىغان ئەڭ بۈيۈك ئامىل، بىز ئەلۋەتتە، بىز ئاللاھنىڭ ۋە پەيغەمبەرنىڭكى تۇتقان يولىدا ھەممىمىز بىرلىشىمىز. قالغان مۇشۇ ھەقتە قالغان تەشكىلاتلار بىلەنمۇ ئەلۋەتتە ئورتاقلىشىمىز، ماسلىشىمىز، ئىشبىرلىكى قىلىمىز. بىزنىڭ شوئارىمىز ئېنىق، ناھايىتى ئېنىق. بىرلىشىدىغان يەر بىزنىڭ ھەممىمىزنىڭكى ئورتاق مەنىۋىيىتىمىز، مىللىي مەجبۇرىيىتىمىز. بۇنىڭدا بىرلەشمەيدىغان ھېچقانداق بىر ئاساس يوق. بىز شۇ شوئار بىلەن بىرگە بۈگۈن مۇشۇ ھەمكارلىشىش ئۈچۈن بىريۇكسەلگە كەلدۇق. ئورتاق پائالىيەت بىر سەھنىدە پۈتۈن دۇنيانىڭ تەشكىلات باشلىقلىرى بىر سەھنىدە ئەلۋەتتە، ئەلۋەتتە. بۇ خىتايغا زەربە، ئۇيغۇرغا، مىللىتىمىزگە ئۈمىد بولىدىغان بىر پائالىيەت دەپ قارايمەن. بۇندىن كېيىنمۇ خىزمەتلىرىمىزنى مۇشۇ دائىرىدە ئېلىپ بارساق بولىدۇ. بىزنىڭ خىتايدىن باشقا دۈشمىنىمىز يوق. بىردىنبىر دۈشمىنىمىز خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى. قالغان پۈتۈن تەشكىلاتلار بىزنىڭكى سەپدىشىمىز، قېرىندىشىمىز، ئىشبىرلىكى قىلىدىغان خىزمەتداشلىرىمىز دەپ قارايمىز. بۇ تۈركىيەگە سىلەر بۈگۈن نامايىش قىلىش توغرىسىدا قىلغان سۆزلىرىنى مەن ئاڭلىدىم. بۇ قانداق بولدى؟ ئەلۋەتتە. ئەمدى ھەممىمىزگە مەلۇم، تۈركىيە ھازىر ھەربىي ھالەتتە، ئولاڭئۈستى ھال مەۋجۇت. شۇ سەۋەبتىن تۈركىيەدىكى گاھى نامايىشلىرىمىزغا رۇخسەت بېرىلىۋاتىدۇ، گاھىلارغا بېرىلمەيۋاتىدۇ. لېكىن بىز، مىسال، 5 فېۋرال نامايىشى بولسۇن، مەسىلەن، 5 فېۋرال غۇلجا ۋەقەسى، 4-ئاينىڭ 5-دىكى بارىن ۋەقەسى، بۇ نامايىشلاردىن، 5 فېۋرال غۇلجا ۋەقەسىگە رۇخسەت ئېلىپ قىلغان، لېكىن 4-ئاينىڭ 5-تىكى بارىن ۋەقەسىگە بىزگە رۇخسەت ئەنقەرەدە قىلىڭلار دېدى. لېكىن ئەنقەرەدىمۇ خىتاي ئەلچىخانىسىغا ئالدىغا بارماڭلار دېگەندىكىن، بىز ئەلچىخانىنىڭ ئالدىغا بارالمىغاندىكىن، قەيسىرىدە قىلىمىز دەپ، قەيسىرىدە ئۆتكەزدۇق. تۈنۈگۈن بىز ئىلتىماس قىلساق، قەيسەرىدىكى مۇشۇ 27-چىسلاكى بريۇكسەلدىكى نامايىشنىڭ بىر پارچىسى بولغان نامايىشقا رۇخسەت چىقتى. قەيسەرىدىكى قېرىنداشلىرىمىز كەڭ كۆلەمدە بۈگۈن قەيسەرى مەيدانىدا نەچچە يۈز ئۇيغۇر قېرىندىشىمىز نامايىش ئېلىپ باردى. ئىستانبۇلدىن تەشكىلاتلىرىمىز رۇخسەت ئالالماپتۇ، ئۇلارغا رۇخسەت بەرمەپتۇ. شۇنىڭ ئۈچۈن رۇخسەت ئالالمىغاندىكىن مەن تۈنۈگۈن كەچتە بىر ئاۋاز قالدۇرۇپ قويدۇم. بۇنىڭ سەۋەبى نۇرغۇن قېرىنداشلىرىمىز، ئونلارچە ئۇيغۇر قېرىندىشىمىز، سېيىت تۈمتۈرك ئەپەندىم، بىز ئىستانبۇلدا نامايىش قىلىش ئارزۇيىمىز بارتتى. خىتايغا ھېچ بولمىسا بىر ئاۋازىمىزنى نامايان قىلىش پۇرسىتىگە ئېرىشسەك بولاتتى. بىز بۇ نامايىش قانداق قىلساق بولىدۇ دېگەن سوئاللىرىغا نامايىشنىڭكى رۇخسىتى يوقكەن، لېكىن زەيتىنبۇرنۇدىكى ئەمىنە ئىنانچ جامىيىدە جۈمە نامىزىنى شۇ يەردە ئوقۇپ، ھېچ بولمىسا ۋەتىنىمىزدە لاگېردا شېھىت قىلىنغان ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ نامىدا بىر غىيابىي ناماز ئوقۇپ، بىر دۇئا تەكبىر ئۆتكۈزۈڭلار. مۇشۇ پائالىيەتلىرىمىزنىڭكى ئاللانىڭ رىزاسىغا ئۇيغۇن، ئاللا قوبۇل قىلغان بىر پائالىيەت بولسۇن. ئاللا بىزگە ياردەم قىلسا، ھەر ئىش ئاللاغا ئاسان. بەلكىم ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقىغا بىر سەۋەب بولۇپ قېلىشى مۇمكىن دېگەن تېمىدا بىز چاقىرىق ئېلان قىلدۇق. تېخى ئىستانبۇل بىلەن كۆرۈشۈش پۇرسىتىم بولمىدى. بىزمۇ ئاۋايتتىن ياقى بريۇكسەلدە نامايىشتا بولدۇق. ئېھتىمال، زەيتىنبۇرنۇدا نۇرغۇن قېرىنداشلىرىمىز مۇشۇ چاقىرىقىمىزغا ئاۋاز قوشۇپ، جۈمە نامىزىدىن كېيىن شۇ يەردە دۇئادا تەكبىردە بولدى، بىرلەشتى، خىتايغا بولغان مەيداننى ئوتتۇرىغا قويدى. بىز، ئەلۋەتتە، قېرىنداشلار، بۇ يەردە تۈركىيە جۇمھۇرىيىتى دۆلىتىدە ياشاۋاتىمىز. رۇخسەت ئالماي نامايىش قىلسام دەپ ھېچكىمنى تۈرمىگە سولاپ يا پالاپ ئاتىدىغان ھالىتى يوق. ئازراق بەدەل تۆلەشنى ئۆگىنىشىمىز كېرەك. بىز ئازراق بەدەل تۆلىگەن ۋاقتىمىزدا چوڭ ئىشلاردا ئىنشائاللا بەرداشلىق بېرەلەيمىز. تۈركىيە بىزنىڭ دۆلىتىمىز. نامايىش قىلىمەن دېگەن بولسا قىلالامتى؟ يا، ئەلۋەتتە، نامايىش قىلساقمۇ قىلغىلى بولىدۇ. تۈركىيە بىزنى نامايىش قىلدىڭ دەپ تۈرمىگە سولاپ قويمايدۇ. ياكى بىزنى خىتايغا قايتۇرۇۋەتمەيدۇ. بىز ئازراق بولسىمۇ بەدەل تۆلەشنى ئۆگىنىشىمىز كېرەك. تۈركىيەنىڭ قانۇنلىرىغا بىز بويسۇنىمىز، ئەلۋەتتە. شۇ سەۋەبتىن نامايىش دېمىدۇق. ئىستانبۇلدىكى پائالىيەتنى جۈمە نامىزىغا چىقىڭلار ۋە شۇ يەردە ۋەتىنىمىز ئۈچۈن ئاللاھتىن تىلەپ دۇئا قىلىڭلار. ئاللاھقا ئاسان، نىيەتلىرىمىز ئاللاھقا ئەرزىسە، ئىنشائاللا ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقىدا بىر سەۋەب قىلغان بولىمىز دېدۇق. ئىنشائاللا نۇرغۇن قېرىنداشلىرىمىز قاتناشقاندۇ. مەن بۇ جۈملىدىن بۈگۈنكى بريۇكسېلدىكى بۇ نامايىشقا قاتناشقان، نامايىشقا ئىشتىراك قىلغان، يېقىن يىراق دېمەي، دۇنيانىڭ 20 نەچچە دۆلىتىدىن مۇشۇ يەرگە كەلگەن مىڭلارچە قېرىندىشىمغا لاگېردىكى تۇتۇلغان، ئاۋازى بوغۇلغان قېرىنداشلىرىمىزنىڭ نامىدىن تەشەككۈرۈمنى، مىننەتدارلىقىمنى بىلدۈرىمەن. ئاللا ئۇلاردىن رازى بولسۇن. تۈركىيەدىكى پۈتۈن قېرىنداشلىرىمىزغىمۇ، ئىنشائاللا، مۇشۇ نامايىشقا قاتناشقان قېرىنداشلىرىمىزغىمۇ تەشەككۈرۈمنى ئېيتىمەن. ئاللا رازى بولسۇن. تۈركىيەدە مىڭلارچە قېرىنداشلىرىمىز خەت يازدى، بۇ نامايىشقا كېلىش ئارزۇسىنى نېمە قىلدى. شۇ نامايىشقا كېلىمىز دەپ كېلەلمىگەن قېرىنداشلىرىمىزغا قانداق بىر سۆز؟ ئەلۋەتتە، نامايىشقا كېلىش ئۈچۈن نىيەت ئېلىپ، نىيەت قىلىپ كېلەلمىگەن قېرىنداشلىرىمىز، بىز سىلەر ئۈچۈن بۇ نامايىشنى قىلدۇق. بۇ يەردە ئاللا بىر ئەجىر بەرسە، بۇ ئەجىرگە ھەممىمىز شېرىك، ھەممىمىز ئورتاق. كېلەلمىگەن قېرىنداشلىرىمىزنىڭ نىيىتى ئاللاھقا ئەرزىسە يېتەرلىك. ئەلۋەتتە، بۇ ۋىزا ئېلىپ كېلىدىغان بىر شەھەر بولغاچقا، ۋىزا مەسىلىسى ئالدىمىزدا دۇچ كېلىۋاتىدۇ. بەلكىم نەچچە يۈز قېرىندىشىمىزنىڭ كېلىشكە ئارزۇسى بارتتى. بىر قىسمىنىڭ ئىقتىسادىي سەۋەبلەر، بىر قىسمىنىڭ ۋىزا سەۋەبى بىلەن كېلەلمىگەنلىكىنى بىلىمىز. لېكىن بىز تۈركىيەدىكى 50-60 مىڭ شەرقىي تۈركىستانلىق قېرىندىشىمىزغا ۋاكالىتەن نەچچە قېرىندىشىمىز بىز كەلدۇق. ئۇلارنىڭ نامىدىن مۇشۇ يەرگە كەلگەن، نامايىشقا قاتناشقان قېرىنداشلىرىمىزغا سالاملىرىنى يەتكۈزدۇق. ئىنشائاللا، بۇندىن كېيىنكى ئىشلىرىمىزمۇ، بولۇپمۇ بىز يۇقىرىدا دېگەندەك، خىتاينىڭ ئەلچىخانىلىرى ئالدىدا ئاچلىق ئېلان قىلىش، روزا تۇتۇش، سۈكۈتتە تۇرۇش ۋە ئولتۇرۇش ئارقىلىق مۇددەتسىز خىتايغا تاقابىل تۇرۇش پائالىيەتلىرىمىزنى قوللاشنى ھەر بىر تەشكىلاتلىرىمىزدىن، ھەر بىر شەرقىي تۈركىستانلىق قەھرىمانلىرىمىزدىن، ئەر-ئايال، ئاچا-سىڭىل قېرىنداشلىرىمىزدىن مەن تەلەپ قىلىمەن. بۇنىڭ ۋاقتىنى، ئورنىنى ئىنشائاللا بىز سىلەرگە ئېلان قىلىمىز. مەن ئىنشائاللا بۇنى پات يېقىندا سىلەرگە ۋاتساپ ئارقىلىق ئېلان قىلىمەن. قېرىنداشلار، ھەرگىز ئەنسىرىمەڭلار. خىتاي 1.5 مىليار بولسۇن، ئۇ دۇنيادىكى ئەڭ چوڭ ئىقتىساد ئىگىسى بولسۇن، ھەربىي جەھەتتىن دۇنيادىكى ئەڭ چوڭ ھەربىي كۈچكە ئېرىشكەن بولسۇن، مەيلى خەلقئارا سىياسەتتە ئامېرىكا بىلەن رىقابەت قىلىپ دۇنياغا بېسىم ئىشلەتسۇن. خىتاينىڭ قانچىلىك زور كۈچلۈك بولغانلىقىدىن قەتئىينەزەر، بىز مەزلۇم بىر داۋانىڭ، ھەقلىق بىر داۋانىڭ ئىگىسى. بىزنىڭ رەببىمىز بار. ئەگەر بىز ئاللا يولىدا بىرلىشىپ، نىيەتلىرىمىزنى ئاللاغا باغلاپ ۋە ئاللاھتىن تەلەپ قىلىپ، سەمىمىي خىزمەت قىلساق، ئاللا تائالا، فىرئەۋننى، نەمرۇتنى ھالاك قىلغان ئاللا تائالا، ئەبابىل بىلەن مەككىنى قوغدىغان ئاللا، مۇسۇلمانلارنى قوغدىغان ئاللا بىزنىمۇ قوغدايدۇ. ھەزرىتى ئىبراھىمنى مانچىناقتىن ساقلىغان ئاللا يەنە بىزنىمۇ خىتاينىڭكى بۇ لاگېرلىرىدىن ساقلىيالايدۇ، ئىنشائاللا. بۇنىڭغا ئىمانىمىز كامىل. ئىنشائاللا، بىز سەمىمىي بىرلىشىلۇق، نىيەتلىرىمىزنى ئاللاغا رۇسلايلۇق، ئاللاھتىن ياردەم تىلەيلىك، قېرىنداشلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا. ئاللا رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم، قېرىنداشلار. مەن بۈگۈن بىر سەھنىدە سېيىت تۈمتۈرك ئەپەندىنى، دولقۇن ئەيسا ئەپەندىنى، ئۆمەر قانات ئەپەندىنى، رابىيە خانىمنى، ئۇنىڭدىن باشقا قۇرۇلتاينىڭ رەھبەرلىرىنى، ئۇنىڭدىن باشقا قۇرۇلتاي بىلەن بىرگە، بىر قۇرۇلتاينىڭ قارمىقىدا ئەمەس بولغان تەشكىلاتلارنىڭ رەھبەرلىرىنى، ھەتتا بىر-بىرىگە تەنقىدىي نەزەردە قارايدىغان كىشىلەرنىمۇ بۈگۈن بىر سەھنىدە، بىر مىكروفوندا، بىر ئورۇندا، بىر شوئارنىڭ ئاستىدا، بىر سۆزنىڭ ئاستىدا كۆرۈپ، ناھايىتى قەلبىم لەرزىگە كەلدى، شۇنداق ھاياجانلاندىم. دېمەك، بۇ بىر باشلىنىش، ئىنشائاللا. كەلگۈسىدە ھەممەيلەننىڭ بىرلىك، باراۋەرلىك ئىچىدە مۇشۇ سەھنىلەردە قول تۇتۇشۇپ بۇ ئىنقىلابنى ئېلىپ بارىدىغانلىقىمىزغا ئىشىنىمەن. ھەممەيلەن ئىشىنىدۇ، ئىنشائاللا. ھەممىڭلاردىن ئاللا رازى بولسۇن. يەنە ئالدىمىزدىكى مىنۇتلاردا داۋاملىق ئېكرانىمىز ئارقىلىق سىلەرگە ئەڭ ياخشى سۆزلەرنى، ئەڭ ياخشى خەۋەرلەرنى، ئەڭ ياخشى تېمىلارنى سىلەرگە سۇنۇپ تۇرىمەن. ھەممىڭلاردىن ئاللا رازى بولسۇن، قوللاپ قۇۋۋەتلىگىنىڭلار، ھەمبەھىرلىگىنىڭلار ئۈچۈن. ئاللاغا ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.